Bi navê Xwedayê Rahman û Rahîm. Temamê hemd û pesindan û wesfê qenciyê ji Xwedayê Teala re be. Ew Xwedayê ku ayetê Qur'anê hişkere şand ser Resûlê xwe, ji bo gotinabeyna însana de bi heqî û edalet hukm bike û ji boy bindest û bêkesa ji koletiya Xwedê nenas û zordesta azad û rozgar bike. Salat û selam li ser mezinê me, serok û rêzanê me Hazretî Muhammed Mustafa aleyhisselam. Ew ê ku dawa xwe da bêkêmanî tebliğ kir, emanet eda kir û bi kafir û zordesta re herb û cihad kir. Û salat û selam li ser ehli mala wî pak û paqij, ashabê wî merd û mêrxas û li ser temamê ehli îmanê be heta roja qiyametê. Temaşevanên azîz, di bernamak nû ya eşîrên me, em li pêşberî wene. Îro bernama xwe ji Kurdistana başûr em pêşkêşî we dikin. Ji Kurdistana başûr em li mentîqa raperînin, mentîqa raperîn Ranya, Çarqurne, Qeledis, Hecî Ava û gelek nehye bi îdara wê ve girêdayîne. Mentîqa îdara wê xweser e. Merkeza mentîqa raperîn Ranya ye. Her wiha Ranya merkeza eşîra Ako ye jî. Ji bel go Ranya merkeza eşîra Ako ye, me jî xwest bi serok û pêşkêş û rîspiya eşîra Ako re di derbarê eşîra wan, di derbarê mentîqa raperîn de em îro bernamakê pêşkêşî we bikin. Mala wan ava be me teklîf kir, serokê eşîrê teklîfa me neşkenand qebûl kir, deriyê xwe ji me re vekir. Niha em li mala kek Ako Abbas axa rûniştîne, li tenişt min e yê dijî înşallah demayê were ez ê bi we bidime danasîn. Bes niha li gel min li milê minî rastê kek Ako Abbas axa heye, hûn hez dikin ez ê de dirêj nekim. Kek Ako Abbas axa, hûn bi xêr hatine bernama me. Xêr bin serçaanim, bi xêratîn go kirarî Rabir TV dekem, li betiya xwem û hemû rinêsî û eşîretê Ako xweşhab min bihatin. Xwedê jî razî be, em jî gelek xweşhab bûm, bo deriyê xwe yê eşîrê ji me re vekir. Bi rastî me xwest em bi eşîra Ako re bernamakê pêşkêş bikin, saz bikin. Qismet îro bû, mala we ava be, xwedê ji we razî be. Hûn baş in, selamet in înşallah. Hemû eşîr jî baş in. Elhamdülillah. Pirsgirêk jî niye? Elhamdülillah, zor baş in. Elhamdülillah. İnşallah ve her daim başî, xwezî, huzûr û ewîn li hemû dünyayê û li Kurdistanê jî wê berdewam be. Kek Ako, ez dixwazim ewil temaşevanê me we binasin, paşê înşallah di heqê mentîqê de, di heqê mentîqa ev raperîn de, di heqê eşîra Ako de em ê bi agahiyê we bisînin. Yanî navê we, paşnavê we, yê bavê we, bavpîrê we, ez dixwazim temaşevan binasin. Navim Ako ye, kurî hebasî memendî Emed Aga me. Li eşîretê Ako me, tîrekîn lew eşîretêke pêketûn pêndelên baş agayî. Teqrîbe 30-40 tîrê eşîretê Akoyî. Maşallah. Da hemû tîrekanê hemû her Ako ne, biz hereket navê xwe heye. Nayê meselen bolî, babolye, binzêriye, melazadê, babiye, xeyliye, zengla, memke, celke, dilala, şawriye, sîsil tayfe ya, hemû ya nayê xwe ne, ege pîwîz bi heman pêdelin. İnşallah em ê werne, em ê werne inşallah şaxê eşîrê. Abbas aga ew wêneyê wî ye. Ew li 64 ew resmê girtiye. 64 de girtiye. Di kîjan sal de wefat kir? Li 66. 66 wefat. Ewtî 66 emirê xwe kir. Bele. Ji xwe hevalê Seyda Mele Mustafa ye jî. Bele. Bûra beşdarî şoreşa wî jî. Bele, beşdar bû. Mele Mustafa eger hat hat mentîqê me lêrekanê bû, çend salekî lêreke bû, her lew gundî babim lê bû, dêrê lêwê bû. Lawan bû, refîq bûn, heta ew emrê xwe kir bû. Xweda rahma xwe tewab kir inşallah.
كك أكواغا شخوا المنطقة ناويوي رابرينة چما جرد بين رابرين؟ نواتويق أول رابرينة قال لزدي رجيمي بعز كرا خلقي رانيا كردا ليرا كابو دستي بيكر أو وقتي دستي بيكر هتا كركوك وهمو كردوسان بيرزقار كرد خلقي منطقي ما همو لقال الله وهمو بجداري كرد جاو تاريخ يعني جي تاريخ نو دويق حتى يسا جرد بين رابرين يعني بوي سرهلدان كرد بله چند نافچه و قزاد و منطقه ده نه یعنی لیرا قزاد دو قزا قزای راینی و قلات زیا بس نعی و دیکان شیزور لیلا هر منطقه ایره کنه چند گوند به و گری داینت و یعنی د منطقه و ده چند گوند تقریبا با هر دو قزا کان بله بله والله زوره نظر 600 اوصد گوند به بهر شه بله مرکز راپری نعیش تقریبا سرکب کانه سرچاویا أوين عبيد شو قرنية عاز جوا بس هو يراني لقلاز إيش سنجسر وإسيوي وجاراو هيرو هرشو بما أواني شو نعينا ده أو سالة 1990 ده تك فيج شو المنطقة يعني مغدور بو قالك لا زيعات شبو لا سالة نوت قلعاد زو سنجسر وأودي هم ترعي الكرة عندك دي إيركش منطقة ترعي الكران بس رايني وعجاوة أوان هنا بوان ودينا بوان عجاوة رايني وعجاوة وتواقرنا وأوان ما بو يعني هلكوي ديروكي جيد جهلا رابريني ده هي ياوي منطقة بويوري أو ناف ليكرنا يعني ناف رابرين بويوري آه بلي أو ناف رابرين يقول إنه تويك أو خلقي إيرك رابري أو ناف درا خلقي رايني تكوان رابريني كيانك تماشاوان نجار راپرین شواب کلیما کردی اجی نوارو کاوی سرهلدان عسیانه دوی منطقه ده سال 1909 دی لپیشبری رجما باس بسدم گو اهل منطقه سرهلدان کرنه ناوی وی منطقه گو که آکو آغا آنی زمان او باجارو گنده وی جوی تاریخی و شوند حتایی رو جرا گوتنا راپرین ور وها هر وها افناف بردوام بکجی حتا نبجنا راپرین ام منطقه نای ناس کردن مرکز آویجی باجار رانیایا بله گگ آکو عشیرت آکو چند تایفه نه یعنی تیرک نوی چندن چند تایفه نه قریبه اوی لیرک للاوچه هیا سیو قصور تیره بله بلان لزيدي كشن هي هل ليركنيا مثلا منطقة بردرش ومنطقة آخرة ده دوازة دينا لأن ناعية كود دوازة ديلي كنا أوان شاربين سزار مال دبن أوان لينا بس نيو تيري كنا دم لا سيد صادق هي لدشت كوي أو تايفي جولان ويقدو تايفي دي كيليني كوي ليتي لا لا مخموري أوان ليتي لا دشت هوليري لما تقي هاوديانا باركاني في ظلن او انا مو اكو انا مال حسين غوان اللي هنا ذا لزور زي بلاوبونا او ان بتواتينا زلم سنتيرو تايفني وكان يعني الجغرافي عشيرتي اكوش بلين لقال خوشناون لسر ساوي دقرتو لقال بالباس ان لسوا قرني يعني هو خوشناون جيراني جيراني اكي لقال مانغوران لا بستسيني دقرتو لولا اكونا زوزر اكو هتا عزمرا دي عزمران دسي ليل لا تشومان لقل خلق ياخد سبيره وليرجي ليش يا بلي منطقي باركاتي لقل بالك عند قرتو لا تشومان لروانزي لقل منطقي سوران هتا روانزي شر اكو لنا لو دول اكو انا بينشش قد لين هر اكونا كك اكو غا دنافا اكو يا ده تایفه یا گورترین کی جانه نوا آکویاده یا گورتر تایفه گوریتی دانه بس بلوم که گورتر خیلی زور گوریه بابی زور گوریه شاروشی زور گوریه بنزیری زور گوریه زنگلا زور گوریه بولیا زور گوریه اوانه هنه همون تایفه در اکثریتی هم بس نزن بیز زبط جمعه تایفه چند و سنیه اوه بله مركز اكويا كيان لراينيه مركز اكو راينيه شو قرنيه عازياوا او انا مركز سنجسرا او انا مركز يعني او جنجي جيبي انا اي كان قضايا سيشنا الى سركب كان شورنا هنا مركز كان جيبي بلا بولا كك اكو
diroka akuya yani bere ji erdbun ya cini de hatine veri ya lere ye erdbun şu ko hatine diroka ko hani hadi valla vetti heya akuyati lere ke her habwa انده بالده صلاتي دلين عندك ده صلاتي ان وقتي خوله ما تخيش على زورج بوا بس لو شر وشرب بس تاريخي بالضبط نازلم هاتونه اللي ركان ما ونو برادوس تجمع حساب هر براك اللي ما اكونا بس براك ان شوت ني برادوس يعني اقوى لا اوي دمدم قلاي دمدم بقى الشرب ولا وي لبزيرين او انا هاتونه اللي ما ونو براك شان هاتولا بالكيان وإيه كان شو لمنطقي برد الرش أو أنا في عندنا رش قري أو رش قري جزور اللي هنا أو شيء أكوينه بلا أكو يعني شاغكي أكوين يعني بلا أكوينه بلا شخاب فارس هذا تعرف أكو بلا يا رش قري رش قري بلا في رجيب برنامج ساس أكوينه بلا بلا شخاب ديرو كابي إن شاء الله مش كاك دكتور برس بكن كاك دكتور وديرو كابي زان بيا أكوينه كاك مهدي كرم اخر الميكروفون يا اون كارن شكاك دكتور ربن ناو باشنا و خوش پیشکش بگا بو تماشاوان بله اه ناو مشخان خضر رسول ام جي كيكم لان داماني عشيرتي اكو ما مستاي زانكوم و استاش خنكاري دكتور امر زانكو سليماني بله بله تايفه شمبوكو تايفه مروان يعني لا تيريكين لعشيرتي اكو زور سپاس کاک دکتر کاک دکتر دیروکا عشیرتا آکو د لکولین وال سرکیدش کته یعنی یه اردن برای لره مقیمن پاشه هات نفر شکته دیروکا عشیرت میشه عشیرتی آکو کو کاگا کش هر فرمیو کو سرکی عشیرت دیاره دیروکی عشیرت آکو مرکزی مال بندکی بورانی دگرد تو او گندانی باستی که تیرو تایفان زیادتر لسی تیریه و کو جنابی فرموی مركز كيبا زوري رانيه سنگسرا دكريبلين حاجاوايا شوا قرنيه سركب كانا ميجو كيبا زوري يعني مركز يبي جورا اون بلي او ناو شيء يه قندي جورا كيانن يا اكويا قندي جورا اكويتي والله اوي بزانم سركب كان يعني كاكا لو قندان استا بو بناحية او جار منطقي ناو شيء بجدر لسنگسر او انا يسا ناحية نابا زوري قندا كان وا جورا بون بون بناحية وك سركب كان سنگسر حاجاوا شوا قرنا بله بله اوانا بره گنده گوره و پاشه گونه نحیه بله فامیله وشخوا که اکو آقا گود یعنی فامیله با اکو و گریدهی گلکن زورن بله یه تی بیراوه ناوه وان یا وان فامیله او بنا مالو تیرانه جا که اکوش باسی کرد بس بنا مالکان واللهی او راستی به اوانا او پیا او برزانه لمن بتمن ترن یعنی وکو عمر لواني اوان زياتر بزانن بنا مالو سيده كاني بله او ذكر امام سامل عبد الله بله بله سرتا بخراتني برستان دكين يو دارين ك هاتيني برستان براسي كدنوي چند گریکویره یک به و چند معلومات و زنیاری یک به کل عشیرتی آکواری یک و سودی هبید من نام عبدالله واسمان آدمه كما شون بملا عبدالله زنگل لتيري زنگلم و عشيرتي آكو وكو جنابي كاگاكو فرموي زياتر لسي و سي تيريا جغرافيا كي هر لبناري قنديل بابرين لبناري قنديل و تا دقاتا سنوري حاجي عمران بلام اوه بالك و بالكاتي بس بشي زوري دانشتو كاني بالكاتيش و بالياتيش اون يعني آكون جگلو كي ناخوي دي خوي دا سیوشک تیرن بلان اوانی کلیویشن حد دین و سر تیرکانی که وک جنابی فرموی هم لبالکه لبالچان هر خویان با اکو دزن و لبردرش و اوانش به همه شوا رجی کری و هندک شیدی کلی نکا پیانه گوته زنگل و لشار زوریش با جنابی که اکو دزنی 500 ماله که ایسا پیانه گوته پرخی اوانش خویان با زنگل دزن و لیره و روشون بووه یار سنوری عشیرتی آکوف سنوری کی فراوانه شونیتی جانی عشیرتی آکوش لگال خلقی برایتی تبایی جان بیکه و بوا حزیل و نبوا بر مثلا مشکل و آجا و سلطه و دسالاتی خوی بسر خلقانی که دا بسس پینه و ظلم استمل خلق که ویسویتی لگال هر یکی لجیران کن که خوش ناون که بلباسن برایتی و تبایی یعنی استا برایتی و تبایی هر لسدمی برای گوره کن منوه
هەتا دەگاتە ئێستاش تعزیان هەر وەکو یەک وایە سەردانیان هامووشۆیان بەڕاستی وەکو یەک بنە ماڵە حیساب دەکرێن لە عەشیرەتی ئاکۆداوەی کە من دەیبینم دوو تیرەی زۆر گەورەمان هەن هەسەن کاگاکۆ فەرمووی نەدەم شارۆشی و شاوری زۆر گەورەن ئەوانە زۆر گەورەن بەڵام ئەوانی تریش لکیرەکانیان گەورەن بەڵە بەڵە هەر عادی ڕانیە نا عادی عەشیرەتی ئاکۆن شارۆشی چەند گوندێکی لە خۆ گرتووە کە پێدەگوتێ بناری قەندیل پێشکێشەوان کێسەیدا یە شارۆشیە پێشکێشەوان سەرۆکێوان دیارە هەموو یەکێک لە تیرەکانی عەشیرەتی ئاکۆ براگەورەی ڕەئیسیمان هەیە براگەورەی باوڵی کوێخاو ئەوانەی تیرەیش هەبووە لەوێ حەمەداغا براگەورەی تیرەیی بووە بەڵام سەر بە ماڵی عەباساغا بووە سەر بە عەشیرەت بووە سەر بە ڕاسەت بووە لە هەموو شوێنەکانی کە هەر کەسێک هەبوو بێت براگەورەیەک هەبوو بێت بڵام مەسەڵا کەسایەتی زۆر بوو بۆ نمونە محەممەدی سێمانیەکەک بۆ لەو کەسایەتیانە کە لە دەڵاڵان بەڕاستی بەوەجه حیساب بووە کە بنە ماڵی ماڵی مام شێخ مەلای ئەوان بووە بەڵام لە هەمان کاتیشدا ئیوایان و حرمەت و ڕێزیان و پابەندبوونیان بە ڕاو بۆ شوێنەکانی ڕێز عەشیرەتەوە بووە کە ئاویش ماڵی عەباساغایە سەیدا ڕێیس عەشیرەت خۆ مەرحوم عەباساغایە دپەیوەرە چەند برایەکن بەڵام هەموو ئەو برا بەڕێزانە حرمەت و ڕێزیان لە ناو عەشیرەتە هەیە بەڵام ئەوەی کە تەوەجوهی خەڵک و عەشیرەتی بەرەو ڕوو هەبێت و بتوانێت بەسەر ئیش و کارەکانی خەڵکدا ڕابگات جنابی کاگا کوجێت یعنی ڕۆژێک پرسگرێکێک مەچێ بە ئاکۆیی ڕەموارن جەم کەك عەباساغا و چارەسەر بکەین ئەگەر زەلامیش بگوژی بێ یارەکان عەفوی ئەگەر زەلامیش بگوژی بێ ئەو ماڵی عەفوی باشە مە ئادرس ناسکرێ کەکا ئاکۆ خەدیجە ڕازی بە بەلە ئینشاڵا ئەزێ دیسا بزیوەرم سەر مامێ من حەجی وێت شتێکی بێژە سەیدا شێخ مەلا بزانە نای من بخوێنە و نای من دەزانی بزانەخت لەوێ بچنوسراوە من لەوێر من لەوێرێ شێخ مەلا نویسان دیە شێخ مەلا شێخ مەلا ئێ من گوت ئەو باشە بێژە بێژە بنویسم من ئەوەلەن بە خێراتم دەکەم ئەوەلەن بە خێراتم تاڕازیە بە خۆشحاڵم کە جەنابتان هاتوون ڕازی بوو ئەمی خۆشحاڵ بنەماڵای باساغای مەمەنداغای کە ئەوە باساغایەکە نمونەی هەموو ئاغا و ڕێز عەشیرەتەکان بووە بە تایبەتی لە نێو ئاکۆیان کە ئەو ئاکۆی کردوون بە یەک پارچە بە یەک تاخم ئەلحەمدوللا ئێستاش دوایی هەباساغای و هەروەها کوڕەکانیشی بە تایبەتی کاگاکۆ هەشت کوڕە بوون لەو هەشت کوڕانە دویان وفاتیان کردووە شەشیان ماون لەو ششانە مەسە لە کاگاکۆ دەورێکی سەرەکی دەبینی کوڕەکانی شەروەها ئەوانیش تەقسیریان نییە ینی بە نسبەت عەشیرەت و گیرانەتی و هەرس و کەوتی سەردەمەکان پیاوی بەتوانان پیاوی لێهاتووان هەر هەمویان بەڵام ئێمە هەموو لایەک یعنی هەر عادەتەن وایە یعنی کامەیان چالاکتر بێ خەڵک زیاتر تەجوعی دەکا و بەلاوی دادێ بەڵام هە کاگاکۆ تەقسیری نەبووە و تەقسیری شینابێ ئینشاءەڵا و ئەتووشتە پرچارە کتێ ئەمرکە تاجاودم ینی بۆی دیرۆکە پێ بڵم من ناوم شێخ مەلا سلێمانە من لە هۆزی ئاکۆمە موالی دیشم سی و حەوتە بۆی کە من لە قەدەر تەمەنی خۆم قسە دەکەم لە تیرەکەشان گوێل لە من بێ ئەوە زەنگڵە تیرەی مە پێیان دەڵێن دەڵاڵ تێگەشتی دەڵاڵ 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 یعنی دەڵاڵ لەنازانم دەڵاڵە بۆیچیت بێن دەڵاڵ ئەمە دەزانی بۆ پێم دەڵێن دەڵاڵ لەبەرەوەی زۆر زیرەک بوون ئەو تاقمە یعنی دەڵاڵ بەگاڵتە شتی بەڕێنابە یعنی ئەوەندە زیرەک بوون کاتی خۆی ئەو تایفە توانی ویانە یعنی خزمەت بە خەڵک بکەن هەرس و کەوت بکەن لەگەڵ خەڵی خەڵکی نێوان لەناوەن بۆی وەڕێ ئەو پاشناوەگرتیە گەلێک چاکە خەدەشەوە ڕازی بێ بۆی دیرۆکە ئاکۆ شخۆ کەک دکتۆرژی و سەیدا مەلا عەبدوڵڵازی باحس کرد تشکی جوداتر و نێبێژن هەیە بۆی دیرۆکێ سەر مێژووی و ئاکۆ مێژووی ئاکۆی من عەرزی تو بکەم مێژووی ئاکۆی زۆر کۆنە ئێستا چ دەوڵەتێک لە عالەمدا لە هەموو دەوڵەتێکی کۆنترە کە ئەمریکایە کە ڕووسایە کە سینە هەر کەسێکی هەیە یعنی مێژووی کان هەیە بڵین چەندروزێت بەڵام مێژووی هەموو عەشیرەتەکان لەو دەوڵەتانە کۆنترە سا مێژووی عەشیرەتی ئاکۆی بەمە باز ناکرێت
چونکە وەتا دنیا هەیە عشیرەتی ئاکۆی هەبووە. شوێنی خۆی هەبووە، جغرافی خۆی هەبووە، نفوذی خۆی هەبووە، براگەورەی خۆی هەبووە، عادەت و تەقالیدی خۆی هەبووە، هەموو شتەکانی خۆی یعنی هەبوون. ئێستا من بڵێم مەڵا بەڵێ لەسەر ئەمن تەمەنم 80 ساڵ زیاترە. ئەمن لەگەڵە باساغای ڕەحمەتی ژیاوم لەو سەردەمەیدا، بەڵام ئاکۆ هەر ئەو سەردەمەی نەبووە. ئاکۆ هەزاران هەزار کەسی یعنی تێپەڕاندووە، یعنی بزانە هەر لە بنەماڵی ماڵە هەباساغای هەر لە بنەماڵی عەشیرەتی ئاکۆ. ئاکۆ زۆر کۆنە یعنی عەشیرەتی ئاکۆ. خدا موافق کە ئینشاءڵا عەشیرەتێ و هەموو ئەندامی عەشیرەتێ خدا موافق کە ئینشاءڵا. ئینشاءڵا ئەمێ دیسا بزیڤەرن سەر وتشکی و بێژن کەک شێخ؟ ئەم مام شێخ مەلا هەیە؟ ئەمن شێخ مەلا سلێمان نویسان من نویسان سلێمان ژی ئەمن ئەگەهۆز یاکۆی دەگەڵ دانەوێ دڵم بخۆم خۆش نایە. من سلێمان ژی من ڕا نەگۆتبوون ئێستا من نویسان سلێمان شێخ مەلا سلێمان ئیدیم نەماش بیر دکەم یانی شێخ مەلا سلێمان مەلا خدر بەلێ بەلێ کەک ئاکۆ ئاغا ڕۆڵی عەشیرەتە ئاکۆ لە ناو حکوومەتی ناو حکوومەتە کوردی جێ عەشیرەتە ئاکۆ لە هەرێمێ چییە؟ یعنی هەم ناو حکوومەتی لە نێو حکوومەتی هەنە لە بەشی کۆمەڵایەتی لە جامیعی ئەوە ئوستازی جامیعی لە ئیدارەی لە نائی لە قایمقامی لە عەسکەری لە پۆلیسی لە پەرلەمانی هەنە هەن بووە. بەڵام بە حەقی ئەو عەشیرەتە تێگە تەسعیر ماندووبوونیدا بە عەرەکەی کوردی ئەو حەقیان نەداوت. یعنی ڕۆلێکی وی سەرەکە هەیە لە هەموو بەشەکانی حکوومەتی تێدا. مەسەڵا بەشەکانی حکوومەتێ دیێ یێ گەورەترین ژۆر هەنە کینە لە پەرلەمانی هەیە چەند کەسەکەن لە پەرلەمان ئێستا شەنە لە پەرلەمانی ئیدارەی ئێرەکە یەکی ئاکوێلێتی هەر کوڕی ئامۆزایەکی منە بڵێ قایم قامنی ئیدارەیە بچەم حافظەی پێدەڵێ لە بەشی شورتە و عسکاری و پێشمەرگە و لە هەمووی تێدا هەیە لە کۆمەڵایەتی هەنە جەماعەتەوە لە کۆمەڵاتی لە ئاکۆنە بە زۆر یەکسەرێتی ئەوە چار ئایدی حکومەتە بڵێ نەک ئەوەی عەشیرەتی جودا و عادی حکومەتە و بەڵام ڕدێسوی عەشیرەت لە زانکۆ یا ئاکادەمیە هەو مەمۆستای یاش بلیوی ژە هەنە نانە زۆرن بەدەوار نمونە لێرەکەی کەک ئاکۆغا ئیش و کاری وەچە یانی یێ عەشیرەت یێ هەم لە ڕانیا پێشێ عەشیرەت کوێگەرمێن و کوێسانە نەبوو ئەوەی دەماوە فەلاعەت و زەراعەت و تن بوو گەنم بوو برنج بە موشتەکە بوو بەڵام دوای ئینتیفازەی ئەگەکرا ئەو ئەشتانە کەم بوو زیاتر حکوومەت ئیهتیمامی بە مووچەخۆری و معاشیدا کار و کاسبی کەم ماوە بڵێ هەمی بە زۆری مووچەخۆریان پێشمەرگیان پۆلیسیان دەوڵا حیفە بەس وڵاتەکانەوە زیری هاتوونە بە وڵاتێکی نایەتە مۆرید کەم بووە هەندێک حیوانە توشتیانەیە مێشی بە خێودەکەی حیوانی بە خێودەکەن بەڵام کەمێکیش بڵێن گەرم و جۆش توا دەناوی دیکە ناوەڵام و مووچەخۆرە ئەستخوازم ئافپرس ژمام شێخ مەلا سلێمانژی بکەم کەک مهدی کاکەک مهدی بەلێ یعنی یێ ئیش و کار یێ سەردەماوە مەمۆ یێ تەمەنەوە هەشتێوە گۆ هەمە سەر هەشتەیە زیاتری هەشتەیە یعنی هەم هەشتێ و چار ماشاءڵا یعنی ئەو سەردەماوە یا سەردەماوە و ئێستا چ هات گوهرتن ناو ئاکۆییا تا ئێستا سەردەمی تو ئیش و کاری ئاکۆییە چ بووە؟ ئەمە لەو تەمەەی خۆم کە بڵێن 70 ساڵی حساب دەکەم ئی گەنج چم حساب ناکەم لە تەمەنی ئەو 70 ساڵەیەك ئەمن یعنی بڵێن کە ژیاوم دەگەڵ لەنا ئەو عەشیرەتەی بە تایبەتی دەگەڵ ئەو هەواسی مامەنداغای کە ڕێز عەشیرەتی ئاکۆ بووە ژیانم دەگەڵوی بووە بەڵام ئەمن واسەبەوەی کە لەگەڵویدا بووم من توانی مەمەلا مستەفای ڕەحمەتی ببینم مامجەلالی ڕەحمەتی ببینم مەسوولینی زۆر ببینم و هەباسەغای ڕەحمەتیش زۆر ڕێز و تەقدیری منی کردو بەڵام منیش پیاوەک بووم تەقسیرم نەبووە لە هیچ ناحیەکەوە
بنسبت عشیرتی آکوار چند دو توزک باشی خود کم بلام قیجر نکه و آخر تمنه باشی خلق بزنی آتک چون که کسی باز نکرده ای بخو باشی خوب که دا عرضت کم اوی که لآکوارانم دیو اما یک عادتی زور زور پسندم لیدیون ایسا کاغاکو باشی کرداله اما خلقن هیا ده همو سنفکانن هیا لکو ملایتی پیجمرگی مسئول فلان فیسارا بلا مصابرو پیجمرگی لربایی کان لربایی پیشویا هرو لی پرسا بلا اتو شی خرچی کوی ناو چیا دلی من ناوم احمد فلان کوری فلانی بلام آکوم اصل خون دانا که بلی آکوم انده خوشویست و انده یک گرتوه لناو خویده او جال هل لیوه استابرین لا سامع الله شق روب ده يعني لنو اكو يعني او كاغا اكو يا لبن مالي باصاغا يا ريسيب كان ملاي كان خلق يعني كوبيتو بريال سر شق ده بيج مرغ ماني عينه جبهه بجيب يا لي بيتو ودوبان غوازي عشيرتي اكو كوي او عندي يعني اما او هاتوني يعني التزام دقل عشيرتي خوب و وعاده تقاليد مش هر وكو جاران تقريبا ما هو ايدي مرداري بو زراعه بو معاش خوام انواع اشکال بزور او جور جانی خون دابین کردو یعنی مام شیخ عادتی را بردو خوش بون یا ایستا؟ والله عرضت کم عادتی را اوی را بردو او انده فقیری بو او انده فقیری بو تگیشتی بلام دلی که صاف و بیخمت هبو نه حیزف هبو نه چه هبو نه کس هبو یعنی خلک که عشایر دا بخود دزانی خوي من فيم حزب كدروز ولا سبنا ما عشيرة دروز هو يسامع عشيرة دروين أغان هبو شيخان هبو ملان هبو سيد هبو شيخ هبو شوان هبو قوان هبو بياي قصخوش هبو بياي دايدو أون هبو يعني هم دامو دزقايا كان هبون يعني زور بيخمو أو بون يسا كيشا كبايا يعني فورا حلك لا يسا وانا تقريبا قران كاليا مثل داسو سرد مكان جواز جان هي بلام اگه ده تویله با پاک و خواهنی و پیشکوتون و خانی و خوشوهن یا او سردمه بلان بودله که مرتاح و میشه که آسوده او وقتی خلق آسوده تره بود مام شیخ ملا و بحثی عباس آقا کرد خدا رحمه خلی بکه و بحثی ملا مصطفى و مام جلال یعنی جیان آوان دما حوالتی آوان ده تشتی بالکش چی مایل جماعت چی بالکش گو یعنی خاطر اون چی مایل عباس آقای ما ملا مصطفى و مام جلالی مبسط اون جا یعنی توزک تفصیلات چی هیا و که من آگام لی یعنی بخول قلبوم دیگه ایمن به بیستنیه بخوم لقلا واقعی دارم طبعا ملا مصطفى برزاین رحمت یادی هم ولایه کن بخیر بیکش لروسای بو قرائت او لصالی پنجاه هجی انقلابو او لپنجاه نوی هاتو بغداد که هاتو بغداد ملا خدمت دو پیارا حاوت کس بنشین بخیرات ملا مصطفى یک جی عباس آقا او ها بغداد او ها عباس آقا ایدا شین بغداد شین مال ملا مصطفى فندق بابل لابزین شاد در رجان لیماینو ول سر حسابی عبدالکریم قاسمیو او ذاتی ما نقول له برا له ملا مصطفى يجي برا أوم لياد نشي لا روسيا كملا مصطفى رحمتي لبيبو هم ما مصطفى حمزة عبد الله هبو وسيلي ولبيني عشيرة كان ولبيني ملا مصطفى هاد شوي ذاك برا بالضبط هذا وكنا باصاغي لكن باصاغي بمان دما أو جاد نوع عشيرة كان الصورة ودهات مختفي بو دشراوة إذا أوبك دواي ملا مصطفى بهالش جوري شيء هبو عراق بجير بغداد بجير شاطو كردستان جاء لي من شكت بكرد كما تفصيلاتي زوره كهاتو وهاتو بارزان ملا مصطفى رحمتي هاتو ولي من اوقسانه كذا بيستم لك كذا بيستم لا محمد لا ما مصاهم حمزه عبد الله الى باسا غايد ما جيت كان كذا دنيشين من يجيبهم بلن بيا شي سياسي من عسكري بهم بلان بيبيشي موضوع كان عندهم أوان لبيك شيخ أحمد أو قصي يعني قصي مني قصي خلقه لرى شيخ أحمد جاء دوسي جاء برزان كوير بوتو كاول بو بيم خوش أو سفري أتوقع دقال أو أغا أو خلقانات بيوندي هي دقال أباسي ممن داغات بيوندي هي هارون دوين درى شور شكيت كان دا أما طبعا هباس الشيخ تدوا أوا أول الشيخ تدوا جبهن لما انتقي بالكاتي وروان دوزو أوان أبو وقتها که باساغا حقیاغا حقی حزیزاغای ها بو ایجه که گوله
پیاو ماقولەکان و دیاری ئاکۆ مەسوولی دەوری 56 کەسەکن بوو هەباساغا کوتی هەرون لەبۆ بە پیر ئیستیقبالی مەلا مستەفای بارزانی بکەن دێ لەبۆ سۆران ئەمە هەستاین دەگەر حەکریاغای بە مەسوولی یەکە من بوو چوینە مەلە کانوسەری بارەی ئەوانە دوو ڕۆژان لەوێ بووینە دوای هەباساغا خەبەری دانی کوتی بگەڕێنەوە مەلا مستەفا ڕێگای خۆی گۆڕیوە بە خەتی حافیزی دادێ ئەمە هاتینەوە کە هاتین ئێوارە و لە ڕێژوی کەریان هەیە گوندەکە لەلای حافیز و ڕوانجێ لەو گوندەی کە کەوا سەرتیباتی کردبوو بە ڕەحمەت بن هەموو لایەکیان ئینتیزاری مەلا مستەفای دەکرد کە مەلا مستەفای بارزانی بێ وەختایەکی خانووی بەکربێگی ئیستاشم لە یادە خانووی بەکربێگیان خاوێن کردبوو خانووێکی قوڕودار بوو وەختایەکی مەلا مستەفا لای مەغریبێ بوو پەیدا بوو سواری وەڵاغێکی بوو بوو چەشار کەسی لەگەڵڵا بوون دابەزی بەڵام قووەتێکی بەدواوە بوو ئەو قووەتە دەوری 56 کەسی دەبوو مەسوولەکان ناوی نەبی سەراسن بوو ئەوە لە دوای مەلا مستەفای ڕادێ بەڵام هەباساغا چی کردووە ئەو قووەتەی کە لە کنی ماوە ناردووە لە حافیزی داناوە لەبۆ حیمایی مەلا مستەفای و لەبۆ حیمایی تا دەرەباز دەبێت دەگاتە ڕێژوی کەجیان مەغریبی بەسەردارێ لێ بە هەڵە لێکیاندا جەماعەتی نەبی سەراسن و جەماعەتی ئیما کە لەوێ هەباساغا ناردوونی لێکیاندا بەڵام ئەمە کە دەگەڵ حەقیاغای گەڕاوینەوە قووەتی ئەوەلی بووین ئەمە هاتینەوە کنە باساغای لەوە ڕاوەسا بووین چاوەڕێن دەکرد کە مەلا مستەفا هات دابەزی چۆ ژوورێ وەختایەکی خەبەرا کوتیان وەڵا بە هەڵە لیکانداوە جەماعەتی مەلا مستەفای و هەباساغای هەباساغا چۆ کرد مەلا مستەفای چۆ ژوورێ پێی وتی شتێکی وێنداکی تازە شەوە تازە هیچ ناکرێ ئەوەی ببێ دەبێ بە تەمای خوای بزانی چۆن دەبێ ئیدی وەختایەکی خەبەر هاکوتیان وەڵا نەبی سەراسن شەهید بووە کە مەسوولی یەکەمی جەماعەتی بارزانی بوو مەلا مستەفای بارزانی یادیان بەخێر بێ هەموو لایە نەفەرێکی مەش کە ناوی حەوڵا بوو لەقەبی عەوڵا بەراز بوو ئەویش بلێکی وەلاقی کەوتو بوو چانیەکی لەوان بریندارە نەبی سەراسن شەهید بووە هەباساغا چۆ کردمام دلاری چۆ ژوورێ پێیعفو کرد مەلا مستەفایان ئەویش دەڵێندا ئەوەی کە شەهید بوو ئەوەی کە بریندار بوو هەموو بەڵاگێری کوردستان بوو ئیدی ئەوە بوو قووەتی وانشاد بەیانیەکەی مەلا مستەفا سوار بوو دەگەڵ کاتواسی ئیتیفاقیان کرد دەگەڵ هەباساغای چۆ دیلمان ئەو چۆنیە دیلمانی کە چۆ دیلمان ئەنجا دوای لە ساڵی 64 ئەو جار لەوێەوە هاتە سەر کەپکان هاتە کنماڵ هەباساغای هاتە گوندی دێرێ ئەلێرە هەباساغا و لەوێ هەباساغایی دیشی پێویست بوو بۆی کردن و داچێ ئەو بەڕێزەی نێشیل بارزانی هەباساغا خوازی لە سلێمانی شا حەمێ ئاڕەحمان ئاغایی وەلحاسڵ شتەکان زۆر دوور دیرێژن ناوێت شیدی تەفاسیلی بدەمێگە نە مناگەم لە زۆر شت هەیە ئیدی ئەوە بوو کە بەڵام من سەرەڕای هەموو شتێک دەڵێم ئەو قسەی دەکەم لە هەموو مەیدانێکی لە کەسیش سەریە ناکەم لەو قسەی بەڕەحمەت بن هەموو لایەکم مەلا مستەفای بارزانی کە هاتە مەنجیقەی سۆران و هات هەباسی مەمەنداغای ئەو کاک هەباساغایە وەسیلەیەکی بە قووەت بوو کە هاتە ئەو وڵاتەی و هاتێرە و هیچ مەلا مستەفای بارزانیش دەستی دایە ڕۆنە دەکرد بەبێ هەباساغای ئەو جار مام جەلال دەگەڵ ئیبراهیم مەحمەدی و دەگەڵ هاوڕێکان و دەگەڵ ڕەفیقەکانی هەروەها ئەوی شادەوە لە ساڵانی 62 63 ئەوانە هەموو لێرە هەموویان لە منتیقەی ئاکۆیەتی لەو منتیقەی مە دۆڵە ڕەقە و سەرکەب کان و پشت دەرە ڕەقە و سنووی عەشیرەتی ئاکۆ بەڵام من لە ڕۆڕی عەشیرەتەکانی دیشکەم ناکەمەوە ئەوان دەوریان هەبووە عەشیرەتی خۆشناو بڵباز حەچی کە تو بڕێ عەشیرەتەکان هەر هەمویان بەشدار بوون لە هەموو شتەکان بەڵام دەوری سەرەکی کە دیترا لە هاتنی مەلا مستەفای بۆ منتیقەی سۆران دەوری مام جەلال کە هات لێرە ینی ئەوەم لە یادەوە مام جەلال لە بەغدایە لە 59 لە ماڵە مەلا مستەفای دێنەن دەناسی ئیدی ئەوە بوو کە سەری شێشا لە بۆ ئەو حاڵاتەی کە ئیستا تێداینەوە جانا مەوێتیشی ئەگە پرسیاری دیشتێ بەڵێ دەست خۆش خۆداش وەڕازی بە بڕاستیشی یعنی ئاگاهینی باڵکێش وە گوت خوداش وەڕازی بە یعنی تێ زانین هەباساغا زۆر یارمەتیە شۆرەشا مەلە مستەفا کردی قەناعەت بکە بە بێوەی دەبەرەوە منیە کە بڵێم ڕێز عەشیرەتی مە بوو من ئاکۆمە باورت ببێ باورت ببێ ئەگەر ئەو پیاوە واسەنەوەیە نە پارتی ئەو دەسەڵاتە لێرە دروست دەکرد نە مام جەلالی دروست دەبوو بۆ حاڵی یعنی یەکێتێکی دروستکە هەباساغا و ئەو کاتێ وە کوێستانە بوو
والله يعني أويها بصراحة وكاري نكربانة يعني أو لا أنا نجانا قوى بصراحة حز شو سالز با شو عيبا هتشيها با همون يرضحا بصراحة يها وكاري همون يعني درجة ويج همو كسرة بكري مجالي همو كسر ولا لا يا بصراحة هتشي بصراحة شو دي بايا دس برداري ندبو يعني أو فيها صابلين صنعنا شو دي يا من قبل شهري جب بلي والله تشي بلي إلى دهات هناك وهو صاعدة هنا دهات إلى وصاعدة لسر مصاري في خوي لسر توانا خوي فيها وشيبة توانا وفيها وشيبة قدرة وحتى أمام جلال وخوي يعني باسي لهاتوي و لهاتي هبا صاعدة كردوها ملا مصطفاش والله لو في الجريبوين ملا مصطفى أقل يكك ديوك جنابي بارزاني سفيني دبيو دعوتي من بيدي قعب أبا صاعدة يعني بوشي ويبو خدا رحمه خلوام که انشاءالله خدا شو راضی به بله تماشاوان هجا ام لمن کردستان باشور منطقا را پرین ام لباجار ران یعنی به عشیر آکو به آقای عشیر آکو که آکو آقا را ام دربار عشیر و منطقا وان ده هف پیوینه اتکن وکی هون تماشد کن جواتا گش هیه جواتا خوش هیه پیشکشو ریسپی جوات لگل آکو آقا رو نشتی نه دم دم میکروفون هم دره جوان جید کن هم تحقی عشیره تحقی منطقه نخواستم جی تحقی شورشا سردما ملا مصطفی ده مگا آگاه دارد کن از این دیسا بزی برم سر که آکو آقا که آکو رانیا مگو مرکز عشیره تا آکویه قزاقی داره رانیا که سلیمانیه و گریدایه چند نفوسا رانیا؟ ایتا تقریبی 215,000 اگده بیت با ناعیه کانو با همو یو گوله یعنی همه یعنی بخواستی پارزگه برا بز ایتا تقریبا پارزگه کلیت و اداره بز نبو تو پارزگه تاو دایره کانی بزور یعنی تا سر بخون سر با وزارت باشر سر با سلیمانیه نماون بله همو سوران يعني والله همو سوران بعديني لا بعديني لمنطقه هولي ربولا اسبيلك اما منطقه سوران بس كاكا كو جغيدي و مثلا بازار رانيا همو اكوين يعني عشيره جدا جدا لا لا وق عشيره برسمي بالباس زيلانن بس خلقی دی که سازوری تدا ظروفی سیاسی کردستان و شر شوری خلقی زور کوتوه تی جافی کوتوه خوزنایی کوتوه تی منگوری که همو عشیره تکن باری کوتوه تی همو نوعی کوتوه تی نمشاره پرتلین آکونه برای با مرکزی که دیهاته که همو هر آکویا بس نمشاره که تکلا که کو دی لگلمه یعنی کردستان باکر و بلکی لیا لر چهار پرچاجی بری اوده آقای عشیره ها بون یعنی آقای عشیره اوداوی غرفاوی ها بون یا میوانا هم اندام عشیره دهاتن گندی دهاتن ویره رودنشتن میوان لیدنوسین ایوارا بی دستور جی لیدنو یا و هی هنشته بله بردوام هم میوانی دور بی میانی توا هر لیره دنیو خو لیره لرانی هر بعام نک بلین هر مالی آقای رانی است دلن اوتیری لیو دلن اوتیر عیب ول رانی هر کار کس دوست و برادری خو دار نیسپی او دیار بون بنا مالکان نه مالی وند استاجی بر دوام هر خواردنش لمت امی عیب خواردنش راست استاج تقریبا لب میوانی داری هر وا بلا نیزیک به دور پشنا او گورا جغیری و کاکا قهوه تال لگل ما هبون جوزک و فینجان و قهوه تال لعوده آقا دگراندن اکرام لگل و منطقه را پرینجی او عادت هیا؟ بس چا هیا استاش قهوه پیدا با بلا وقتی کن قهوه نبو قهوه نبو نخیر پیش قهوه نبو بله که که آقا گنده یه آکویا چندن یعنی تقریبا چند گنده وان هنه؟ ست و سی قصور گنده اوی لجه خوی اتیز دار زوانی دورکن نزار یه هاو گنده مثلا نیو هولیر زوره نیو سلیمانی هیا
لوانه ابرين اواني مثل في سياسي وانا خلق شلون من برس بكرا يعني جغير كردستان يعني كردستان باشور اكوي لدولتني جدا جهنا يعني مثلا اگر تركيا السوري او الظروف السياسي در بدر بو بيان رويبه ايتا كل اوروبا ولان لهم هي بلان وكيدي كنيا بدي وغند لزيدي كابي هلا باشور هي بله مثلا جوان غندي اكويا او صدو كسور غند يعني ي گورترين چند هوا هونكار ناويوان غنده گوركان بله ي اكويا ورايك ماذا زور نسا خاصة او قنداني بناري قنديلي همويان قندي قورنا اكثريت يعني بنتقي بيدلن سنقساري بجدر رقا اوش همو قندي قورنا بلا نسا همو هزياتري شان نيوان زياتر باش بولا لنيو هوليري هنا لرايني هنا لعاجاوي هنا حكم الترعيلي كردون لويني باوز اقا يسا هر زيكي بشتو زينا بيتو قندي واي بوتا هزار مال بوتا 500 مال بوتا 600 مال بوتا 300 مال زور زيادة مثلا ناوي كند قندا هنكاري ناوي وان قند ولدا ليرا كان بلين عاجاوة وكفردول وترشاوة وسروساوة وقرم كدار واسريلان ودي سركبكان ودلالان وريزين وميكو كوباش قطل وزورة بلين تادروي دولي شاوري شو هجودة كن دول رقي هجودة كن دي كان لو ديوي بيرانا جلكو ممكو زنقلو مندمرو بنزير وامويليتي دس يبناري قنديلي عين الشد انزو ليوجو زارقلي وبولي وبوك زور نوالي جد دي منطقة شارو شانو هموي قندي قوري قوري بشتاشانا قرناقوا كاس كان سرقيني على السورة ديوانا قندي قورينا بلي مثلا كاك حجي مرف نفوسا اكويا تخمين بك تقريبا شخصاً نتوانا بلوم تسند نتوانا دكتور بزانا نتوانا ماموستام العبدالله كاز نتوانا هل بوشكو اواني تخميني بو قرآن نتوانا بيد بلوم ديازكو زورا بس ناكلي هذا داكي زور بلين دي بيت مبالغة كميش بلين لانا ولي تورو بلي تجيم كاك حاجي دناوا اكويا ده يو كيان فاميلانا بلي يو اما بيدلن باشاغاي باشاغاي بله بله چندن باشاغاي چند گوندي وانانا والله گوندي يي فاميلا گوندي لي گوندي بي بلاون باشاغان لا دوازا گوندي هي لن شاري هي منطقه زارگلي بوكرس كانوانا ليتي ليره كلا دولار قيو بلينگانوان ليتي لسركب كان ليتي لراني ليتي ولا ترشا ليتي لو ليدا بلاون هموي تقریبا 5-6 دقیقه کاتی ممایه اگر برادر نو بخوازم با اخوین سیدا ملا عبدالله برا با اخو تا میکروفون که مهدی بینه سیدا را سیدا یکی مونه تمام کنی انشاءالله اما 6-7 دقیقه حیا 10 دقیقه بله بله شخوا منیج منیج و پرس بکرا شخوا شخوا منی او پرسی و بکرا یعنی بله يعني مزگوتي آكو سيدا ماموستا شيخ يه گوره گوشنافان گياندن مدرس يعني هلا آكوي اولي چيا سيدا جمارا پشکش بکم ممنون بفرمو سيدا بناوي خواهي گوره سرتا بخيراتني زنابي ماموستا ملا محمودو و كنالي رهبر تي في دكين ديارا اگر پرسیاری اوب کین کبلای رولی ملا و مزگوت و حجره کان دنا و عشیرتی آکو دا عشیرتی آکو جو کباقی عشیرت کان دیکی کردستان که الحمدلله لکردستان لباشور ولا مکزور آگادارین لگر روشالاتی جزور تکلاوی من هیا بما بیل باکور و لروش آواش هروابوا مزگوت کانو حجر کانو زنایانی دین رول کی زور جورانه بوده ل بلاو کردنوی اخلاق و روش تیجوان ول چهار سالی که شکوملات یکان لبراتی و تبایی و حتی ل شورش کانیج دار رولی جوران بینی و شورش کانیج دار رولی جوران بینی و
لكون دا لاستاج دار بهمان شوى عشيرتي يا كوج الحمد لله يكيك لو شان ازي كهايتي بردوام لزوربي قندكان كخلق فقير جبوا خواردنيش كم بوا بلام حجره عندها بوا حجره اولا الفقيان بل لنا ومزقو دابوا شانت فقيه لو خويندويتي لسا اركي او خلق خويندويانا تانان وخواردنيش كخلق زور فقير بوا لقديم دا لا مالي بلين خلق كي وجا اغاي قند اغاي غابو بيان كي خاي قند بيان ريس بيكان خلق بقشتي لخواردني خوان بشك لخواردني خوان داوة فقيك بخوانيو باني ببيت ملاو ببيت بشوايك خلقو لسنوري اكويتي اوانده كيما بزانين ملاي باش خلقوتون حجري باش هبوين كز او انكاري او رولا جوانو برساواناكا لإستاجدا الحمد لله لإستاجدا لوزارة اوقافو لبلين لمزقوتا كانو امام خطيبة كان ليرو ل سيدا ببورا وزارة اوقاف جنابه و پشكي شويه من برپرسي لقيرانية يكتي زاني عنام استا برپرسي لقيرانية يكتي زاني عنام پشتر ما وسا عبدالله برپرسي لقبوا استا من برپرسي لقيرانية يكتي زاني عنام لجنة فتوى من هي لجنة فتوى كومالق ما مستاي وزانايتي دا طبعا لجنة فتوى دا اعتبار بدرجة كان بو علمه حسابي عشيرته حسابي تمنو اوشتانش نادناكين بلام لجنة فتوى من هي ما مستاي لين خلقي منطقي وزاناي باشي تدا يو لعشيرتي اكو لعشيرتي كان عندك شتي دا كان الحمد لله رولكي باشو ديارو برشاويان هي هم لرنكرنوي شبابة شرعية كان هملة شارة سري كيشة كاني خلق كيشي ميراد بي كيشي زواج بي زواج وطلاق بي كيشي زبيب زار بي هم او كيشانا للجنة فتوى قصيان لسر دكريو هاو كاري كي باشي شبو محكمة كاني جالي يعني وصفة محكمتك تقريبا جنيه. تقريبا ديو عشائر كيتي يعني وكو بلين محكمتك بلام بهندك إجراءاتي قانوني نا بإجراءاتي ديكي شرعي زياتر يعني ملاد بيتر بلي دادقها شرعي بيتر تهجيك زياتي خلق ديتا لاي لجنة فتوى بلا ما تنسيق ما لقال محكمة كان شيء لقال ما حاكيم هي بردوام تنسيق ما هي إشو كارا كان بها ما هنجية أسان كاري خلقها كأما للجنة فتوى ولا أو إشيان بودكين بو أسان كاريان بودكين لمحكمة يكسر تصديقي لك أو إشي لسبك يعني سيدابو بورا أفجي ددن إشاندان فترتا گلی کرد جغیر شریعت شکی قبول ناکن لگور فترتا و لگور فترتا وانا شریعت فعلا فترتی ملتی کرد فترتی که دینی الحمد لله لگل دین و لگل اسلامتی داتی کلبوه فنده که کردی هی داله طبعا داله دسته شرع بیبره خوین ناکن خوینی نیه خوینی لنه یعنی اون دا عدالتا هیچی لسر نیه کابرا اگر دسته شرع و فنده که کردی وشه لو سر ساوی گرتو که کرد ملتی که دین دارو لقال دين ولقال إسلامتي ذاته قالوا آوة أبوه الحمد لله مزور كيفاش بون أف كفنا شوبي وعدت لهريما رابرينجي المنطقة رابرينجي بردوامة يعني يا أو علم وحجرة وعالم وسيداي عيني وما مستا وبش كشفاء كشي خطينن قالوان قالك خوشة وكي وفرمو يعني شريعات ظلم الكسيناك بعدالت ما بين إنسان هذا حكم ذكين. خوي لنا وملنا وعشيرتي أكوش والحمد لله باقي عشيرتك عندك إيش ده؟ كساني بلين ما وساني ديني زانياني إسلام زانيان أهلي علم زور زي رجاء رجاء رزو تقديرن. مثلاً كسيكي وكو جنابي كأكو يعني هر بياوي كدي كي برزش كتمني شيء مثلاً مام شيخ ملاك تمني شيء زور لقيمة زياتره وتجربة وتمنو. ده صلات وناو بانج وسيوانش بلام وبيش ملايك ناكون. أجر جنزيش به. أجر جنزيش به وكرز واحترامك بودين وبو علمه أو هر ما مستوى فيش ذكاء هر لا لهمش وينك الرز يزور لدقرن لا تعرف سريك شيء كم الله يزور زار لمشاكل اللي جورة جورة ده ظل ما دام ما مستخ سيكرد وقت سخ سي ما مستايا أو يعني بوته هو كاري أوش كلا خدمتي قشتي منطقة كش دابة يعني لخدمتي كشي خلكي دابة تعرف سري كشي خلكي دابة. بلي. استاجي أو حجرة هنا سيدا فقيتي. استاج حجرة كان هنا استاج نظام كي لوزارة أوقاف. لهريم كردستان. كم فقيه هنا سيدا؟ بلى حجرة دابة لحوت فقيه لحوت فقيه ودسبيدكها
استا یاساکە وای لێهاتووە جاران وانە بووە بە گوێرەی یەک فەقێ بوو بێ دوو بوو بێ دە بوو بێ پەنجا بوو بێ فەقێ چەند بووە بەس ئێستا وەزارەتی ئۆقاف تەنزیمێکی داناوە ڕێکخستنێکی کردووە کە هەندێک تعلیماتی دەرکردووە دەبێ فەقێ حوجرەکان ئاوا بن مەنهەجیان ئەوە مەنهەجیان بێ ئەو مامۆستایەکە دەرز دەڵێتەوە شەهادەی وای هەبێ کەسێکی جێی مجاز بێ ینی لەلایەن زانیانەوە جێی ئەعتیبار بێ کە حوجرەی هەیە وە فەقێکان لە حەوت فەقێ پێنج فەقێ بێ حەوت بێ زیاتر لە دەوری ئەوانە مەگەر حوجرەکە گەورەتر بێ و فراوانتری بکە پێشتر فترەیەکی زۆر زۆر لە هەرێمی کوردستان حوجرە بەرەو کزی چوو بوو لە دوای ڕاپەڕین بەڵام ئێستا وردە وردە ئەلحەمدوللا گەشە دەسەنێتەوە ئێستا وردە وردە لەخوای بەزیاد بە حوجرەکان ئاوادان بوونەوە و وەزارەتی ئۆقافیش بە شێوەیەکی ڕەسمی تعلیماتی دەرکردووە کەسێک مەرجەکانی هەبێ شروطی هەبێ دەتوانێت حوجرە بکاتەوە ئەمن پێشتریش حوجرەمان هەبووە ئێستاش پێشتر هەمان بۆکو عەشایری هەر بەبێ ئەوە ئێستا هەمانە بە یاسا چوین لە وەزارەتی ئۆقاف و لە بەڕێوەبەراتی ئۆقافی ڕاپەڕین و تعلیماتمان وەرگرتووە و جێبەجێمان کردووە و بڕیاری ڕەسمی وەزارەتمان بۆ دەرچووە کە ئەو حوجرە حوجرەیەکی ڕەسمیە سەدام زۆر خۆشحاڵ بوون دەستەوە ساوە دەست خۆش ڕاستی سۆحبەتەوە خۆشە بەس دەمامە کاتی بەقە دیایێ بۆی بەرنامە هاتوو بە خەتاندن پێشنیاریەوە هەبە کەرەم کن داخوازنیوە پێشنیارنیوە بەس پێشدارەر بەخێر بێ سەر چاوان و زۆر سپاس و دەکەین و ئەزێت کێشاو نایت پێشنیارێکی دیکە نییە بڵێ خەدەش وە ڕازی بە تەماشەبانی نهێژا ئەم منتیقا ڕاپەرین باژاری رانیا پێشکەش و ئاغای قەبیلا ئاکۆ ئاکۆ ئاغارە دەرحەقی قەبیلاوی یا عەشیراوی دە مەهەفبەیڤین کرد ژبلی وێ مێوان ئێمە دەحەقێ ژیانە منتیقی دەحەقێ ژیانەوەی ئۆلی یا ئابۆری یا سیاسی دە مێوان ئێمە بڕاستی ژی نە ئاگاهدار کردن جواتێک خۆش هەیە جواتێک گەش هەیە بڕاستی دڵ دخواست ئەم میکرۆفۆنی درێژی هەمیا بکەن بەس بەرگ و دەمامە کورت بوو مە درێژ نەکرد بەرای یەگۆ ناخوی نەژی ببۆرن ئەس ژی باوەرم دەستێوەژی ژێ بەرنامێ نابێ بەس دەمامە بداوی بوو لە کوردستانە باشوور لە باژار لە منتیقا ڕاپەرین لە باژاری رانیا بە قەبی عەشیرە ئاکۆڕە مەهەفبەیڤین کرد مە پێشکەش کرد ئاگاهی عەشیرێ هەتا هەفگیشتنا بەرنامەکی دێ تەنگی و تالیێ نەبینن هەر شاد و بەختەوار بن السلام علیکم و ڕەحمەتوڵڵاهی و بەرەکاتوو